پڙھ ٿورو ڪڙ گهڻو، ڪر نه ڪک قرآن. پڙھ ٿورو ڪڙ گهڻو، ڪر نه ڪک قرآن. هڪڙي اور الف سان، ساڻ اٿئي سبحان. پڙهڻ، ڪڙهڻ ڪينڪي، پڙهڻ، ڪڙهڻ ڪينڪي، اٿئي زهد زيان، پنا ٿو پرزا ڪرين، فيل اٿئي فرقان، جانڻ چن چوي نقصان، بنا عمل جي علم اٿئي. بنا عمل علم ايئن جيئن سڪي وڻ جي ڪاٺي. بنا عمل علم ايئن جيئن سڪي وڻ جي ڪاٺي، نه ڪو پن، نه ڪا ڇانو، نه ڪي ٻور، نه ڪا ٻاٽي. نه ڪي ڦر، نه ڪي ڦل، جيئن بنا شمع ڄاٽي. نه ڪي ڦر، نه ڪي ڦل، جيئن بنا شمع ڄاٽي، نه ڪي جر، نه ڪي تڙ، جيئن کوهه بنا کاٽي. جانڻ چن چوي اعتبار سان پاتي جن جھاتي تنهي کي ذاتي هڪڙي الف ئي اڏي ڇڏيو. بنا عمل علم ايئن جيئن هينگي کر. بنا عمل علم ايئن جيئن هينگي کر. هن کي سيوا ناهي سمنڊ جي، هو ڪيئن لهي تر. جانڻ چن توڙي ڪري لک مڪر ته به پارين آهي پڌرو. هن فصل جو چوٿون بيت پڙهي جن پروڙيو پوء وري نه پڙهيائون ان ۾ منهنجي غلطي جي ڪري هڪڙي سٽ هن ڇاپي ۾ رهجي وئي تنهن لاء معذرت خواهه آهيان. اها هي سٽ آهي. پورو بيت پڙهون ٿا، پنجين سٽ اها آهي هن بيت جي، مالڪن جي بيت جي، فقير جان محمد جانڻ چند سرڪار جن جي بيت جي. پڙهي جن پروڙيو پوء وري نه پڙهيائون. پڙهي جن پروڙيو پوء وري نه پڙهيائون، موتو قبل انت موتو امر مڃيائون. فاذڪروني اذڪرڪم وٿ نه وڌائون. فاذڪروني اذڪرڪم وٿ نه وڌائون. ونهن اقرب عليه من حبل وريد لوچي لٿائون. وفي انفسڪم افلا تبصرون چٽو ڏٺائون. اها سٽ رهيل آهي رسالي ۾. دوستن کي گذارش آهي ته لکي وٺن. وفي انفسڪم افلا تبصرون چٽو ڏٺائون. والله بڪل شيء محيط ڪل ۾ ويساهه ڪيائون. پڙهي جن پروڙيو پوء وري نه پڙهيائون، موتو قبل انت موتو امر مڃيائون، فاذڪروني اذڪرڪم وت نه وڌائون، ونهن اقرب عليه من حبل وريد ونهن اقرب عليه من حبل وريد لوچي لڌائون، وفي انفسڪم افلا تبصرون چٽو ڏٺائون، والله بڪل شيء محيط ڪل ۾ ويساهه ڪيائون، جن پڙهي پرجهيو ڪينڪين، جن پڙهي پرجهيو ڪينڪين ته ڪفر ڪيائون، پڙهيائون زبان سان پر دل نه لاتائون. هن ڪن جو هن مان ڪڍي ڇڏيائون. جانڻ چن چوي قرآن پڙهيو نه پڙهيائون. اتي به پروف جي غلطي آهي. هي ٿيندو پڙهيائون هتي لکيل ڪتاب ۾ ڇپيل آهي پڙهيان. جانڻ چن چوي قرآن پڙهيو نه پڙهيائون. باقي اٿلائي اٿلايائون انهن ناحق پنا پرزا ڪيا. هوندي قرآن ڪلالن کي مليو ڪين الا. هوندي قرآن ڪلالن کي مليو ڪين الا. روز ڏسن روز پڙهن ڪيائون نه اوڏانهن ڪاهه. فدمدم عليهم ربهم اهو رڙهي ورتائون راهه. امر مڃيائون نه آگي جو. اٿن نفس ساڻ نڪاح. جانڻ چن چوي پساهه، پاڙيائون ڪين پرينء سان. ملان ۽ ذاڪر قرآن کائون اٿي روز پڇن. ملان ۽ ذاڪر قرآن کائون اٿي روز پڇن، جيڪي فرمايو فرقان سو ڪڻو ڪم نه ڪن. ڏين زور پڙهڻ ۽ پڇڻ تي سوچيو ڪين سڃن، ماڻهن ليکي مولوي هي عامل ڪامل هن. ڌاڙو هنيائون دين کي، ٺڳيو ملڪ ٺلن. انما المومنين اخوة. هي وجهيو وير وطن. قرآن پاڪ جي آيت، انما المومنين اخوة، مومن پاڻ ۾ سڀ ڀائر آهن. هي وجهيو وير وطن. جانڻ چن چوي سڙهين، روز روز ڪيو ڪڪ قرآن کي. هيڪر پڇ قرآن کان. هيڪر پڇ قرآن کئون ٻيهر وري نه پڇ. هيڪر پڇ قرآن کئون ٻيهر وري نه پڇ. عمل ڪر امر تي. عمل ڪر امر تي اهو سارو اٿئي سچ. جانڻ چن چوي وري وري نه پڇ. طلاق ڏيئي نه تڙي ڇڏي. صوفين قرآن کئون پڇيو دفعو هڪ. موتو قبل انت موتو چاهه رکيائون چڪ. الانسان سري و انا سره لهي پيا لڪ. خلق آدم اعليٰ صورت ويا شڪ شرڪ. الله بڪل شيء محيط هر جاء ڏٺائون حق. وسوسا هليا ويا. وسوسا ويا هليا پئجي وئي ٿن پڪ. وسوسا ويا هليا پئجي وئي ٿن پڪ. جانڻ چن چوي سبق هڪڙي مائين حضور ٿيو. قياسي معنيٰ، قياسي معنيٰ قرآن مان ڪڍي ملا ڪن، پنهنجي مطلب جي معنيٰ تي مومن ويڙهائين. قدسي معنيٰ قرآن مان لڌي فقيرن. قدسي معنيٰ قرآن مان لڌي فقيرن. صوفين سک ڦٽي ڪيو، ڏک به ڪين ڏسن. نمايو نفس جو ڪوڏيا ڪنڌ ڪپن، توحيد جي تلوار سان ملحد کي مارن، الحب الله والبغض الله، ڪم اهو ئي ڪن، هو حب به رکن ٿا ته الله جي واسطي، هو بغض به رکن ٿا پنهنجي ذاتي نفس سان ته به الله جي واسطي. الحب الله والبغض الله، ڪم اهو ئي ڪن، جانڻ چن چوي اٿن، دم دم جوش جهاد جو. سارو عرق قرآن جو، سارو عرق قرآن جو، صوفين پيتو سڌ، مکڻ کڻي ويا ماکڻي، ملن پيتو ڏڌ. مکڻ کڻي ويا ماکڻي، ملن پيتو ڏڌ، جانڻ چن چوي نه ٻڌ، مسئلا ملن جا. قرآن جي ٻولي قرآن سمجهائي، قرآن سواء سمجهائي ڪير؟ قرآن آهي صامت قرآن، مرشد آهي ناطق قرآن. قرآن آهي صامت قرآن، مرشد آهي ناطق قرآن. مرشد ٻولي چولي ٻڌائي. مرشد ٻولي چولي ٻڌائي، مرشد سواء سمجهائي ڪير؟ قرآن جي ٻولي قرآن سمجهائي، قرآن سواء سمجهائي ڪير؟ مرشد آهي حق حقاني، سندس ٻولي آهي آساني، تڏهن ٿو سمجهائي جلدي جاني، سمجهه سوا سمجهائي ڪير؟ قرآن جي ٻولي قرآن سمجهائي، قرآن سواء سمجهائي ڪير؟ ملا قاضي اکر پڙهي ويا، ٻولي نه سمجهيائون تڏهن اڙي ويا. ملا قاضي اکر پڙهي ويا، ٻولي نه سمجهيائون تڏهن اڙي ويا. حق جي چاڙهي ڪين چڙهي ويا. حق جي چاڙهي ڪين چڙهي ويا. حق سواء سمجهائي ڪير؟ قرآن جي ٻولي قرآن سمجهائي، قرآن سواء سمجهائي ڪير؟ مولا فقير کي ڏني آهي ڊگري. مولا فقير کي ڏني آهي ڊگري الفقر آهي فخري. سنين شيعن کان وئي آ وسري. مذهب سواء ٻيو وساري ڪير. قرآن جي ٻولي قرآن سمجهائي قرآن سواء سمجهائي ڪير. جانڻ چن ٿيو مهدي سان ماهر. جانڻ چن ٿيو مهدي سان ماهر. هادي سدائين حاضر ناظر. اول آخر باطن ظاهر. ظاهر سواء سمجهائي ڪير؟ قرآن جي ٻولي قرآن سمجهائي قرآن سواء سمجهائي ڪير؟